ہا سنگت، اساں انٹر تھی ڳیوں مین دروازے توں اندر۔ اے تہاکوں ݙکھیسوں، اے گراب بݨیا کھڑے ڈیزائننگ نال، مقصد ہے کپڑے دے اتے۔ تے اے سامݨے تہاݙے سکرین ݙکھائے سے تہاکوں، اے مقصد ہے ٻہوں وݙی ہک LCD لڳی کھڑی ہے۔ ہیندے اتے ساری ݙیہاڑ مقصد ہے ݙکھیندے رہ ویندن بھئی، مطلب جیڑھا مشہور مشہور چیزاں، دربار، یہ وہ، چنڳے چنڳے مقصد ہے جیڑھا چیزاں، او ساری ݙیہاڑ اے LCD ساری ݙیہاڑ ہی چلدی رہ ویندی ہے، ساری ݙیہاڑ۔ تے اوندے بعد اے ݙیکھ سڳدو تساں درباراں ݙکھیندے پن ماشاءاللہ۔ اے سئیں اڳوں تے تہاکوں ݙکھویندے پئے ماحول، اے تساں ݙیکھ سڳدو۔ ایݙے تہاکوں ݙکھیندے پئے ماحول، اے ودھاڑ ٻاکرا مال ودے۔ اچھا، انہیں کوں چھوڑ ݙیو، حالی تہاکوں ٻیا پاسا ݙکھیندوں، ایݙے خیر حالی حالات خراب ہن۔ اے سنگت تہاکوں ݙکھیندوں، اے ٻئے پاسے دو، اے تساں ݙیکھ سڳدو، باقی ماحول شاحول جیڑھا ہے۔ ایݙے ݙیکھو، اے تساں ݙیکھ سڳدو۔ اے پیانو لاتے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ہے ڈیزائننگ نال، کیویں پہلے والے مقصد ہوندے ہن۔ دے بعد اے تساں ݙیکھ سڳدو، اے فانوس بݨے کھڑے نا ماشاءاللہ، جیڑھے نا، اے میکوں ایویں لڳدن خود ہیرے ہن سچے، اللہ بہتر ڄاݨدے سچے ہن یا کوڑے ہن۔ اے سئیں مجسمے بݨے کھڑن، ٻہوں ہی چنڳے۔ تے اے سئیں سلطان ٻیٹھے، کیڑھا کہیں وقت دا سلطان ہا، جوان ٻیٹھا بہرحال ٹھرک نال ہے فل۔ مقصد اے پہلے دے شاہی لباس ہوندے ہن نا، جیویں ہوندے ہن پہلے دے زمانے چ، اوہی چیز ایندے وچ سارا کجھ، جو وی مقصد اساں ݙٹھے، جیڑھا کجھ ݙٹھے، سارا کجھ او پہلے والا، سارا کجھ پراݨیاں چیزاں، یہ وہ۔ او چیزاں۔ اے کیویں لباس شباس پائی ٻیٹھے نا، کیویں پہلے پا تے ٻاہندے ہن۔ ہوں ویلے تے شاید او سونے دے ہوندے ہن یا لوہے دے ہوندے ہن یا چاندی دے ہوندے ہن جیویں، لیکن حالی اے ایویں مجسمہ بݨیا کھڑے کوڑا۔ باقی اے ݙیکھ سڳدو تساں، اے ماحول باقی تہاکوں اڳوں تے چیک کرویندے ہیں۔ اے اساں ڄلدے پئے واپس۔ او ٻاکرا مال آ ڳئے، اللہ معافی۔ جیڑھے پاسے ونڄوں سئیں اڳوں کھڑے ٻاکرا مال۔ ذلالت ہوندی ہے، اتھاؤں آہدن کتھائیں نہ آوݨ ݙتا کرو۔ اچھا، اڳوں تے سنگت ݙکھیندوں تہاکوں۔ اے ݙیہدے ڄلو، اے اندر مقصد ڈیزائننگ وغیرہ لڳی کھڑی۔ اے سنگت ݙیکھ سڳدو، اے ساݙے اپݨا جیڑھا محبتاں ونڈݨ والا چیزاں ہن نا، اے تساں ݙیکھ سڳدو، اے ݙیکھو۔ اے پسٹل کھڑے وے، گن کھڑے ہن، اے رپیٹر، اے چھوٹا جیہا تاں میکوں سمجھ کائنی، اے کیا ہئی تلوں تلوں۔ تے اتوں یا کیا اے کلاشاں کھڑے ہن، اے ایہا ݙیکھ سڳدو، اے سمجھ نی آئی۔ تے اوندے بعد اے سئیں ٻہوں مقصد اے پراݨیاں چیزاں کھڑے ہن تے ٻہوں چنڳیاں چیزاں ہن۔ میں تے انہیں کوں لائک کیتے، دل تاں آہدا پیا انہیں کوں کڈھ گھناں۔ اے سنگت اندر دا وزٹ پورا تھی ڳیا، باقی۔